تفصیلات دیگ ءِ واستہ مارا جوائن کتا عمر ماجد ءَ چہ پنجگور ءَ۔ جی عمر، چے تفصیلات ءِ بابت ءَ؟ جی، گوستگیں روچ ءَ چہ پنجگور ءِ دمگ چتکان ءَ کہ دو براس، صابر نور ءُ عابد نور کہ چہ گس ءَ آوار جنگ ءُ برگ بوتگ انت۔ آنی کہول ءَ زی اختر روڈ ءِ لمب ءَ سی پیک ءِ کرا نشتگ ءُ سرکار ءَ را، انتظامیہ ءَ را الٹیمیٹم داتگ کہ مئے مردماں بیارے، اگاں شما نیارتش گڑا ما سی پیک ءَ بند کناں۔ تو اودا اسسٹنٹ کمشنر شتگ ات، ڈپٹی کمشنر، بلے آ سوبمند نہ بوتا۔ ہمیشی وجہ زی بیگاہ ءَ بگر تا تنی وقتی ہمے مردماں سی پیک روڈ ءِ سرا ننداک جتگ ءُ نشتگ انت۔ زانگ بہ بیت کہ اے سی پیک روڈ چہ پنجگور ءَ دیم پہ کوئٹہ، کراچی، خضدار، خاران یا کہ چہ کوئٹہ ءَ دیم پہ پنجگور، تربت ءُ گوادر ءَ ہم روت انت کہ اے یک بلاہیں ٹوہیں روٹے، ایشی تہا روزانہ ہزارانی حساب ءَ مزن ءُ کسانیں گاڑی رہیاں۔ اے روڈ ءِ بند کنگ ءِ وجہ ءَ مخلوق سک اڑ ءُ جنجالانی آماچ انت، گرمی ءِ موسم ءَ مسافر روڈانی سرا نشتگ انت۔ ءُ اے ہم گپ ءَ ما گوشاں کہ اے نندانک ءِ نزدیک ءِ ایریا ءَ ہچ وڑیں ہوٹلے نیست کہ اودا مردم ورگ ءُ چرگ ءِ انتظام بہ بیت، تو مخلوق سک اڑ ءُ جنجالانی آماچ انت۔ دومی نیمگ ءَ کہول ءِ مردمانی گوشگ ہمیش انت کہ جب تک مئے ہما مردم کہ برگ بوتگ انت، آ دیما آرگ نہ بنت یا کہ مارا سر کنگ نہ بنت یا کہ آنی ہما گناہے است آ مارا گوشگ نہ بیت، عدالت ءَ پیش کنگ نہ بنت، ما چہ دگہ پاد نیایاں۔ جی۔ جی، باز باز منتوار عمر ماجد مئے گوما ہمراہداری کنگا۔